حق موجود ساٿيو ساٿيو لطيف سرڪار جي هڪڙي نصيحتي بيت سان توهان سان مخاطب آهيان ته هي دنيا جيڪا آهي سو هو دو رنگي هوندي آهي معنيٰ توهان جي ڪي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي توهان جي توهان سان گڏ رهندي به هو توهان جا ناهن هوندا هو توهان جي لاء اندر بغض رکندا آهن توهان سان گڏ رهي به هو پنهنجي اندر توهان جي لاء دشمني پاليندا آهن ته لطيف سرڪار اهڙن ماڻهن کان الرٽ رهڻ جو چيو آهي ۽ انهن ماڻهن کي نصيحت ڪندي انهن کي الرٽ ڪري ٿو لطيف سرڪار پنهنجي بيت سان ته ٻاهر ٻولي هنج جي ٻاهر ٻولي هنج جي اندر ڪارو ڪانء اهڙو ٺلهو ٿانء ڀڃي ڇو نه ڀورا ڪجي. ته لطيف سرڪار جي چوڻ جو مقصد هي آهي ته اهڙن ماڻهن کان پاسو ڪريو جيڪي ٻاهر ۾ توهان کي اجرا نظر اچن ٿا معنيٰ هنن جي ٻاهر ٻولي جيڪا هنج پکي وانگر هوندي آهي ليڪن اندر هنن جي اندر هڪڙي هڪڙو ڪانگ پکي هوندو آهي جيڪا شاطر هوندو آهي الاهي ته ائين ئي ڀڳت سنت ڪبير جيڪا آهي سو هو به ماڻهن کي الرٽ ڪري ٿو ته هو ائين الرٽ ڪري ٿو ته ٻگهه پکي جيڪا آهي هو رنگ جو ته اڇو هوندو آهي ليڪن هن جي اندر به ٿوري گهڻي حرامت هوندي آهي ته جيئن هو پاڻي جي اندر هوندو آهي نه ته ننڍڙيون ننڍڙيون مڇڙيون هن کي سفيد رنگ جو ڏسي هن جون اکيون بند هونديون آهن اڪثر جڏهن هن جي ويجهيون اينديون آهن تڏهن هو کيڏنديون پيون آهن پوء هو هڪدم جيڪا انهن جو شڪار ڪندو آهي ۽ ائين ئي ائين جا ائين ڪيئي ماڻهو هوندا آهن جيڪي توهان سان گڏ رهندي ئي توهان جو جيڪا ٽائيم ڏسي توهان کي استعمال ڪندا. ڀڳت ڪبير به ائين جو ائين چيو ته من ميلا تن اجلا ٻگلا ڪپٽي رنگ معنيٰ ٻگهه ٻگهه پکي ٻگلا ڪپٽي رنگ هم سي تو ڪالا ڪوئا ڀلا جو تن من ايڪ هي رنگ مطلب ته اسان کان هن ٻگهه جيڪو آهي جنهن کي اسين سفيد رنگ جو سمجهون ٿا معنيٰ ان کان ته اهو ڪانگ سٺو آهي جيڪو اندر ٻاهر هڪڙو آهي ته اهڙن ماڻهن سان پاسو ڪريو جيڪي توهان جي لاء بغض پالين جيڪي صرف توهان کان ڪم ڪڍرائن وڏيون مهربانيون دوستو.